سمرا خوان کوي دیدار د اولیاء خواکی کینت یو وار د اولیاء عاشقان ورنا را درومی د هر زینا سم اختر وی پا دربار د اولیاء بادشاہان و ملنگان تر دعا اخلی ولی تکوی انکار دا اولیاء دا اللہ رسول پا ذکر کی لگیاوی بس ہم دا غوی روزگار دا اولیاء وی کامیاب پا دنیا او اقباد مانو چی پا دام وی گرفتار دا اولیاء زکامران تنہا خادم یہ دا پیزار یم ہے تل راوان بیم پالار دا اولیاء